بچا من شمے ادا اتکگاں بازارا، من خاص کر ہمے واسطہ اتکگاں کہ شیرے یلہ، ہمے شیر مارا گرگی انت۔ نوں ہرچ وڑا اے شیرا بگرت گوں۔ ٹیٹ بے مرچی ہو۔ تئی نام کئے؟ منی نام؟ ہاں۔ حوالدار ٹائیگر۔ حوالدار ٹائیگر؟ ہاں۔ واہ، ٹائیگر۔ تئی نام؟ منی نام سر بشوشگ۔ حوالدار بشوشگ؟ جی سر۔ ترا ہرچ وڑا مرچی شیر گرگی۔ او منا؟ ترا ہو، ما برنگ گوشی، ہما دفتر پانک کنه تو ٹائیگرے نا، شیرا بگر گوں مرچی۔ آ، گاتو سر، بلے ما دوشی وابے دیستا۔ چونیں وابے دیستا؟ دوشی واب دی کہ پشی و کچکانی فٹبالی میچ ات نا۔ گڑا؟ آنی مرچی فائنل ہے نا، ما بیائیں تو ما میچا چاری۔ تو برو میچا بچار، ما اشیا برانگو تو ہمدا بنی دفتر پانک بی۔ بالکل۔ ترا ما برانگو شیر مرچی ہر صورت ترا گرگی ہیں، حوالدار بشوشگ۔ سر، یک منٹ اجازت ہے؟ کجا روی؟ سر، ما باتھ روم ہے۔ باتھ روم چی کنے؟ ما تو فریش کنی چیا کہ پدا شیر گرگی ہیں۔ ما تو فریش کن اترا آنجا مانجا کہ تچکا بھی میں شلوار ما کپی۔ برو ہو، جلدی بیا۔ صحیح سر۔ ہاں، تو باتھ روم جلدی اتکے۔ حوالدار، باتھ روم ماریا۔ ماری گڑا تو جا۔ انہیں من نہ جا، من کو توپے کا منی بہت درد کا۔ بلے گپی زانی، اے مار ہمدا تی شلوار ہشوشائیں۔ ہو، ہشوش۔ ہمیں سوار کی۔ حوالدار، حوالدار، آخر لگو، حوالدار، آخر لگو۔